صلوات ہو بلند آواز دے نال۔ صلوات ہو بلند آواز دے نال۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين۔ صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ میں تھکا وداں، ہک مہینے بعد تیری فرمائش پوری کریساں۔ صلوات پڑھو بلند آواز۔ مجبوری ہے میری، کئی فرمائش کیتی نے، ہک مہینے بعد پوری کرساں۔ اساں نت رلے ہوندے ہیں۔ تہانوں وچلی ڳل دا پتہ ہووے تاں تہاکوں پتہ نہیں۔ اوہا فرمائش پوری کر، ہک صلوات پڑھ بلند۔ تساں سݨݨ دے موڈ اچ ہو، میں پڑھݨ دے موڈ اچ ہاں۔ میرا دل آہدا ہے کہ میں کئی فضول ڳل جیڑھی کہ میرے ذہن اچ کھڑوتی، نیڑے ہی نہ ونڄاں، کرنی نہیں۔ 14 نوں حاضر ناظر سمجھ کے میں پڑھنا ہے، تساں سݨنا ہے۔ 14 موجود ہن نا؟ بندے ڄاݨدن جو کوئی دیہاڑے تلوار کڈھی ہے، میں رکھ چھوڑی، زنگ لڳ ڳیا تلوار۔ بے مثل۔ یا رسول۔ یا۔ بے مثل، بے مثال۔ اللہ دا حکم ہے، جو میرا نبی دیوے لے لو، جس توں روکے رک جاؤ۔ مولا علی سن ݙتا ہے پاک محمد، اساں ایندا دامن کوئی نہیں چھوڑنا، جیڑھی کہیں کول ہوندی کر لیں۔ جی ہاں۔ اے ساݙا او پیر ہے جیندا چہرہ ݙیکھݨا عبادت، ذکر کرݨا عبادت، دل اچ پیار وساوݨا عبادت۔ جیندا ذکر پاک محمد دا ذکر ہے، او پیر ہے ساݙا علی۔ جیڑھا پاک محمد ݙتا ہے نا سانوں پیر علی، تے نال ایہی آکھیا، علی دا ذکر میرا ذکر ہے، میرا ذکر اللہ دا ذکر ہے، اللہ دا ذکر عین عبادت ہے۔ جیڑھے مولا علی نوں بھونکدے ودن، میں انہوں آہداں ہݨ بھونک۔ رسول نے فرمایا، حق علی نال ہے، علی حق نال ہے، قرآن علی نال ہے، علی قرآن نال ہے۔ سرکار نے فرمایا، اگر ساری دنیا میرے بھرا علی نوں من ویندی، اللہ جہنم نوں بݨاوݨا ہی کوئی نہیں۔ جنت بݨسی جنت، بہاراں آسن۔ توں ݙیکھ سݨ سہی، اتھوں پڑھدا میں اتھوں۔ تیریاں زندگیاں وچ توں سݨنا ہے نا کلیاں۔ یا علی۔ پڑھاں قصیدہ، تقریراں چھوڑیے۔ اے علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ توجہ۔ بندیاں ووٹاں تے زباناں ݙتیاں ہن نا۔ بھئی سویرے کہیں نوں تے پچھلے ٹائم دعا ہے، تینوں ݙیساں، پہلا ہے تیرے ہوئے۔ تے الیکشن نال دیہاڑ گھر ہی کوئی نہ۔ اے علماں دے درمیان کھڑا میں۔ اچھا، دو نمبری دی نہیں سوچݨی سائیں نال۔ جݙاں نہیں سوچیسو، اڄ نہیں تاں کل، کل نہیں تاں پرسوں، پرسوں نہیں تاں اڳلی دیہاڑ سٹ تاں ضرور لڳسی۔ نہ سوچی، نہ سوچی۔ علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ علی کے گن ہی گائیں گے، ہم زباں دیتے ہیں۔ غم شبیر، غم شبیر میں جتنے بھی ملے غم ہم کو، سدا یہ غم منائیں گے، ہم زباں دیتے ہیں۔ یا علی، یا علی۔ توجہ کرے، توجہ کرے۔ جیڑھے بندے چاہندن کہ مجلس نہ ہووے، ماتم نہ ہووے، جلوس نہ ہووے، بندے زواری تے نہ ونڄن، اڳے انہاں دے پیو بڑے ٹل لا ڳئے، ہتھ کٹݨے شروع کیتے، بندیاں ݙوویں ہتھ کٹا تے زواری تے ڳئے۔ انہاں آکھے، ہتھاں نال نہیں کھلوندے، پیر کٹو۔ ݙوویں پیر کٹا کے بندے زواری تے ڳئے۔ او ہتھ پیر کٹا کے ویندے ہن، تے وت اوہی اڳوں زہرا دا پتر آئی، او ہر شے سلامت کر کے واپس کر ݙیندے۔ بسم اللہ۔ تہاݙی زندگی ہووے۔ یا، یا علی، یا۔ اے جیڑھے بندے اے ہݨ روکݨ دی کوشش کر رہے ہن، اے کون ہن؟ اے انہاں اچوں ہن جیڑھے ٻلدی تے تیل پیندے۔ اچھا، اڳ جو لڳی کھلوتی ہووے، او پاݨی نال بجھسی یا اونوں پکھا جھلیوے، بجھ ونڄ، بجھ ونڄ، بجھ۔ ہک عام اڳ دی ڳل کر رہیا، جیندے اندر ہووے عشق حسین۔ میں انہاں بندیاں نوں ݙسݨا چاہنا، تیری غلط فہمی ہے، توں کیا کر سڳدا ہے؟ توں جتنے دھماکے کریندیں، کم ودھدا ہے، ایہدے نال ڳل کیڑھی کیتی ہے؟ کبھی مجلس پہ حملے، کبھی فتوے لگا دینا، کبھی مجلس پہ حملے، کبھی فتوے لگا دینا۔ اسے کہتے ہیں الفت کے شعلوں کو ہوا دینا، شعلوں کو ہوا دینا۔ بچھائیں گے، بچھائیں گے جہاں دشمن خار ہم اس راہ پر، صف ماتم بچھائیں گے، ہم زباں دیتے ہیں۔ جیویں شالا۔ میرے سوزیاں دا سپیکر ختم ہے۔ واہ واہ، نہیں۔ یزیدیت کو حسینیت سے لڑائی بڑی مہنگی پڑی۔ واہ واہ۔ کرتا رہا باطل دھماکے، مگر مجلس عزا ہوتی رہی۔ وہ لعنتی کیسے مجلس کو بند کر سکے گا علوی، جس کو ہم سے لڑنے سے پہلے خودکشی کرنی پڑی۔ واہ واہ۔ یا علی۔ بہت چنڳا سپیکر ہے۔ یا علی۔ بہت چنڳا سپیکر ہے، اے وی جیوے، ایدا مالک جیوے۔ پر جیویں میں در ہے، انجے میرے بھرا در اے سپیکر کوئی نوں، او پچھوں۔ سوزیاں والا سپیکر ٹھیک کر۔ میرا ٹھیک ہے، اینوں کجھ نہ آکھیں۔ میں ہݨ او ڳل کرݨ لڳا، ایݙے ایݙے کوپراں آلے گھبرا ویندے۔ جیڑھی میں کرݨ لڳا، اے دو تن دن پہلے، میں توں پہلے ترائے عالم دین ہن، ولایت آلے ہن، تریاں تے سوال ہویا ہے، او جواب ہی ݙے ویندے ہن، بائی پاس توں ہی لنگھ ویندے ہن۔ میں آکھیا، بھائی، انہاں نوں کجھ نہ آکھو، میں آیا، اے ݙردن۔ تے مولا علی فرمائے، جیڑھا ڈھیر ݙرے موت کولوں، او ساݙا کجھ نہیں لڳدا۔ میں آکھیا، بھائی، اے ݙرنا نہیں چاہیدا، جیڑھی ڳل ہووے دل اچ کڑاکے دار ہونی چاہیدی۔ پچھے میں اس دن جواب ݙتا ہے، او تہانوں سݨاوݨا چاہنا۔ جنہاں پاک رسول دی من کے علی علی کیتا ہے نا، او شہباز قلندر بݨ ڳئے۔ کوئی شاہ جیوݨا بݨ ڳئے، کوئی شاہ زمان، کوئی باہو سلطان، کوئی لڈھݨ امام۔ تے سوچی پیا تے بندہ ڳیا۔ اطاعتاں قرآن وچ ترائے واجب ہن، ترائے۔ اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔ اطاعت کرو میں اللہ دی، میرے رسول دی تے اولی الامر دی۔ اتھوں کائی مستحب ہے یا ترے واجب ہن؟ میں تاں کدائیں لکھیو، میں نہیں پڑھیا بھئی پہلیاں دو واجب تے تری مستحب۔ کدائیں ہے؟ کدائیں پڑھے نے تاں میں ݙسیا ہے۔ کوئی نہیں پڑھیا۔ تو میرا بھائی آ میرے کول سݨ، میں ڳل تہانوں کیڑھی آکھݨ آلا، جیڑھی ہر بندہ نہیں پیا آہدا، میں آہدا پیاں۔ علی اسم اعظم ہے، علی اسم الٰہی ہے، علی اسم اعظم ہے، علی اسم الٰہی ہے۔ قرآن میں تیسری جو ہے، علی کی ہی گواہی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جیویں ڳل کھڑی پیا آہدا۔ یا علی، یا۔ پھر سݨا بھائی، علی ہی اسم اعظم ہے، علی اسم الٰہی ہے، قرآن میں تیسری جو ہے، علی کی ہی گواہی ہے، علی کی ہی گواہی ہے۔ علی کا نام، علی کا نام ہم لازم سمجھ کر نسلوں کو تشہد میں پڑھائیں گے، ہم زباں دیتے ہیں۔ یا علی۔ یا علی۔ او اکھاݨ بݨے ہوئے نا ساݙے جنگل۔ یا بھئی کراں اس نال تے سݨائیں اس نوں۔ ہے نا؟ میں ڳلاں کہیں نال کرنیاں، سݨنیاں تساں۔ ٹھیک ہے نا؟ میں تاں کوئی تہاݙے چ پھوکیا ٻیٹھا ہوئے۔ کنے ڳل میری پا توں، کنے ڳل میری پا توں، کنے ڳل میری پا توں، کنے او ڳل میری۔ قابو او بݨے، قابو ٻولݨا نہیں۔ ڳل میری۔ پاتوں کنے، محنت کرے نا، محنت۔ پاتوں کنے، ڳل میری پاتوں کنے، او ڳل میری پاتوں کنے، ڳل میری پاتوں کنے۔ علی نوں رب بݨایا ہے علی، کوئی منے یا نہ منے۔ بسم اللہ جیو، سلامت رہو، زندگیاں، زندگیاں۔ سلام ہے تہانوں۔ بسم اللہ، بسم اللہ جیو، تہاݙی زندگیاں۔ یا علی، یا علی، آباد رہو۔ زندگی۔ یا علی، یا علی۔ تیری زندگی، نعرے لواوݨے تے لمبیاں رباعیاں نہیں پڑھݨیاں۔ اچھا، نعرے مارݨے، نعرے، کیونکہ مینوں خرچ وی سرویندا سیداں جی۔ اچھا، چلو، مولوی توں سوا ہور کوئی رباعی نہ پڑھے بھائی۔ اے سپیکر تاں بند کر سٹے۔ او میرے سوزی والا سپیکر کھول باؤ۔ جس علی نے علی کو بنایا علی۔ واہ واہ۔ وہ علی جانتا ہے مقام علی۔ واہ واہ۔ ہے علی ہی علی میں سمایا ہوا۔ واہ واہ۔ یہ نہیں ہے کسی کا بنایا ہوا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مولوی صاحب، سوہݨی رباعی پڑھی ای، شعر سݨ۔ ڈھیر جائیں تے اللہ نے اپݨے محبوب نال ڳلاں کیتیاں، قرآن وچ موجود ہن، جیویں صم، بکم، عمی، فہم لا یرجعون۔ ڈھیر ساری ڳلاں ہن، اللہ آکھیاں کیتیاں اپݨے محبوب نال۔ تو میرا بھائی، میں انہاں دے نال پیا کرینا، توں کیویں مولا علی نوں چھڑیسیں، تیری جرات کیا ہے؟ میں انہوں آکھیا ہے، وچ ݙسائے قرآن رب نے، وچ ݙسائے قرآن، وچ ݙسائے قرآن رب نے، پیر علی نوں شان رب نے، پیر علی نوں شان رب نے۔ بخشے ون پونے، او بخشے ون پونے۔ مگر او کیویں ویکھن دوستا جو ہن دلاں دے انے۔ واہ واہ، واہ واہ۔ ساری زندگی۔ یا علی یا۔ آباد رہو۔ یا علی یا۔ اے محرم، میں پڑھیا کچھی اچ، بہت لطف آئے، ہاں ٹھر ڳئے، بڑے اچھے لوگ ہن، عزادار ہن۔ اتھے ملنگ وچوں رباعیاں پڑھدے ہن، دو رباعیاں اکثر پڑھیندی ہن، دوہاں رباعیاں دی آخری آخری سطر میں یاد کیتی۔ ہک رباعی پڑھیندی آئی، محشر دے ݙینہہ، مولا علی دے دشمن نال لڑدے ہن، انکل۔ مولا علی دے دشمن نال لڑدے ہن، محشر دے ݙینہہ تیکوں انج کٹیسن جیویں داند کٹیندا جٹ ہے۔ ہک رباعی اے، دوسری رباعی، محشر دے ݙینہہ تیکوں انج نپڑیسن جیویں مل نپڑیندی ہے ڳنے۔ میں آکھیا بھئی ڳل کچھی دی ہے، تے متاں اتھوں دی اتھائیں رہ ونڄے۔ میں آکھیا لائے مشتاق شاہ۔ یا علی، میں آکھیا توں جو آئیں، اے کچھی دے ملنگاں دی ڳل پوری دنیا اچ گھما ݙے۔ میں انہوں اپݨے رنگ اچ ڈھال کے میں پیش کیتا ہے۔ پہلی ڳل تے اے، بندے نوں دشمنی اتھے کرݨی چاہیدی ہے جیڑھا اڳوں بندہ اپݨے جیہا ہووے۔ دشمنی مولا علی نال شوق حج دے۔ دشمنی مولا علی نال، بسم اللہ، یا علی یا علی، شوق جنت دے۔ ہاں جی۔ بسم اللہ۔ تو میرا بھائی، خیبر اچ ہوویں ہا، میں مرحب دے پیش تینوں کراں۔ ہک صلوات پڑھ مرشد دی ذات تے بلند آواز نال۔ شعر پڑھدا پیاں، توجہ کرے۔ یا علی۔ اے تہاݙے علاقے اچ تاں تھل ہے، ہݨ حوصلہ کریسیں یا میں اڳاں آواں؟ یا رسول اللہ، یا علی، یا علی۔ اے میرا سائیں، ایہدا بندوبست آپ کرو، شارٹ ہو ڳیا بندہ، بندہ شارٹ ہو ڳئے نے۔ اوئے بندہ شارٹ ہو ڳئے نے، پکڑو۔ اوئے نال آلے قابو کرو۔ یا علی، یا علی۔ ہݨ میں تہانوں شعر سݨاوݨا چاہنا۔ ہاں، یا علی، توجہ کرݨی ہے۔ علی، علی، علی۔ چمن چمن، گلی گلی۔ نگر نگر، گلی گلی۔ نگر نگر، گلی گلی۔ علی، علی، علی۔ نعرۂ حیدری۔ یا علی، یا۔ توجہ کرݨی ہے۔ میں مولا علی علیہ السلام دے دشمن نال ڳل کیڑھی کیتی ہے؟ ڳل کچھی آلیاں دی یاد رکھݨی ہے۔ ڳل انہاں دی ہے، میں رنگ اپݨے ڈھالیے جو پوری دنیا تائیں پہنچا چھوڑاں۔ ڳل کیڑھی ہے؟ مولا علی دے دشمن نوں آکھے، ویر علی دا کیویں نبھیسیں، ویر علی دا، او، ویر علی دا کیویں نبھیسیں، وچ قبر دے کیویں چبھیسیں، وچ قبر دے کیویں چبھیسیں، اے لوہے دے چنے، ہو، اے لوہے دے چنے، ملک تیکوں انج نپیڑن جاہلا جیویں مل نپیڑے گنے۔ علی حق۔ جیو میرے وطن آلے۔ پورے پاکستان دا مجمع، ڳل اتھائیں نہیں کھڑی رہݨی، ڳل بہت اڳے جا رہی ہے۔ اے ڳل دے وچ تاں صرف سیٹنگ کیتی، ڳل کچھی آلیاں دی آئی۔ میں اپݨے آپ نوں آکھیا، مشتاق شاہ، توں جو بوڑھیاں آلا بݨیا ودیں، کوئی توں وی اتوں کجھ رلا، حصہ پا۔ میں حصہ پایا ہے بھائی، اپݨا حصہ پایا ہے۔ اساں ہک دعا منگی ہے، سݨیا ہے، اللہ ساکوں او دن وکھا ݙے، اللہ ساکوں، اللہ ساکوں او دن وکھا ݙے، جتنے چور ہن سیداں دے، جتنے چور ہن سیداں دے، چھوٹے ہن یا لمے، او، چھوٹے ہن یا۔ اے پچھے رہ ڳئے۔ یار، میں ہک واری تساں ذہنی طور تے اتھوں تائیں پہنچ لو جتھے میں وداں۔ یا علی، یا علی۔ پھر سݨا بھائی۔ اللہ ساکوں او دن وکھا ݙے، اللہ ساکوں او، اللہ ساکوں او دن وکھا ݙے، جتنے چور ہن سیداں دے، پاک بتول دے، چور ہن سیداں دے، چھوٹے ہن یا لمے، او، چھوٹے ہن یا لمے۔ حسن دا لال آ کے ساریاں دی گردناں نوں بھنے۔ اڄے تائیں میں ایہا ہے۔ قصیدیاں واسطے زمین ہموار کیتی ہے۔ قصیدے ہݨ پڑھݨے۔ ہے توجہ؟ یا علی۔ حوصلہ، حوصلہ۔ یا علی۔ ہݨ بھائی میں قصیدہ پڑھݨ ݙیو، تہاݙی زندگی ہووے۔ ہاں، چل۔ یا علی۔ مولا حسن علیہ السلام دے کول ہک خط آیا، او کنوں وݙا۔ تے اوندے وچ لکھیا ہویا ہئی، اے پیر جی، تساں تے تہاݙے نانے جݙاں جمعہ پڑھایا ہے، جمعے نوں پڑھایا ہے۔ کیا بات ہے، سلام ہے جھنگ آلے توں، سلام ہے توں۔ یا علی۔ اڳاں لکھیا ہے، اساں ٻدھ آلی ݙیہاڑ جمعہ پڑھائی بیٹھے ہیں، کوئی ساݙی رونق ویکھ ونڄو۔ مہربان سید آئی پہنچ ڳیا، باقی ساری تقریر ختم۔ اس اڳاں ہوری ڳل لکھی ہے۔ اس آکھیا، ٻدھ نوں پڑھائے تے ہزاراں بندیاں میرے پچھوں پڑھے تے کہیں ہک بے غیرت نہیں آکھیا جو اے اڄ ٻدھ ہے۔ ہݨ راضی ہے؟ یا علی۔ سݨے۔ او حد نگاہ تائیں مخلوق، بڑا وݙا منبر، ایݙے مدینے آلا سید ٻیٹھا، ایݙوں ٻدھ آلا مطمئن ٻیٹھا۔ مطمئن تاں انہوں آکھݨا ہی پوسی نا، ٻدھ نوں جمعہ پڑھا کے وت وی ترا کڈھ کے مطمئن ٻیٹھا۔ مطمئن۔ ہاں۔ تعریف شروع ہوئی، رعیت اوندی تعریف کیتی، اکا دھوڑ کڈھ ݙتی۔ پیشی ویلے او آپ تھک ڳیا۔ اس رعیت نوں آکھیا، میں ریسٹ ݙیو، تساں ہک ٻئے دی تعریف کرو۔ ہک ٻئے دی ہوندی رہی تعریف۔ دیگر ویلے مولا نوں آکھیا، انہیں حسن علیہ السلام نوں، ہݨ تساں ݙسو، تہاݙا رقبہ چوکھا ہے؟ اختیارات کتنے ہن؟ مولا حسن علیہ السلام دا خطبہ ہے، اساں کیتے نے صرف ترجمہ۔ تے تساں او قصیدہ سݨو، مولا کیا آکھیا ہے؟ ہاں، رقبے چ میرے، قبضے چ میرے، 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 رقبے چ میرے۔ میرے رقبے تے میرے کنٹرول اچ۔ میرے، قبضے چ میرے، رقبے چ میرے، قبضے چ میرے، ارض و سما ہے، میری حکومت جتھوں تائیں خدا ہے۔ واہ واہ۔ جیندے رہو۔ یا علی، یا علی۔ مولا پئے فرمیندن، مولا پئے فرمیندن، تحت الثریٰ عرش اعلیٰ تائیں، تحت الثریٰ توں عرش اعلیٰ تائیں میری نگاہ ہے، کائنات ساری ہتھیلی نما ہے۔ یا علی، یا علی۔ بندہ ہک اٹھی کھڑا، حسن تیں حکومت وݙی ݙس لئی ہے۔ ایݙی تیری حکومت تے اتنے وݙے رش توں مخلوق جو تیری تعریف کہیں ہک بندے نہیں کیتی۔ مولا فرمایا، انہاں کوڑیاں تعریفاں دی سانوں ضرورت کائی نہیں۔ کیوں کائی نہیں؟ فرمایا، ساݙا ہر ول، ہر وقت ذکر جاری ہے، ذکر ہوندا ہے ساݙا۔ اچھا جی، تہاݙا ذکر ہوندا ہے؟ ہاں، کیوں ہوندا ہے؟ فرمایا، اللہ دی مرضی۔ کون کریندا ہے ساݙے ذاکر؟ کون ہے جی تہاݙا ذاکر؟ قیامت تک واسطے مولا نے مسئلہ حل کر ݙتا ہے۔ او بندہ آہدا ہے، کون ہے تہاݙا ذاکر؟ مولا حسن علیہ السلام اوندے پاسے ݙیکھ کے فرمیندن، سݨ، خود بݨ کے ذاکر دن رات پڑھدا ہے، اللہ وی ساݙے تے صلوات پڑھدا ہے۔ بسم اللہ، بسم اللہ، جیو، جیو۔ ساری زندگی۔ یا علی، یا علی۔ مولا پئے فرمیندن، مولا پئے فرمیندن۔ خود بݨ کے ذاکر حیدر رات پڑھدے، اللہ وسا ݙے تے صلوات پڑھدے۔ میری اصل اعلیٰ، میری نسل اعلیٰ، میری اصل اعلیٰ، میری نسل اعلیٰ، پیو مرتضیٰ ہے، نانا محمد، ماں سیدہ ہے۔ واہ واہ، جیندے رہو۔ جدوں مولا، یا علی، جدوں مولا اپݨا شجرہ پڑھیا، مولا فرمایا، اوئے، میرے نانے جیہا کہیں دا نانا ہے؟ انہاں آکھیا، اہم، اہم۔ میرے بابے جیہا کہیں دا بابا؟ اہم۔ میری اماں جیہی کہیں دی اماں؟ سر سٹ ڳئے، جیویں موٹر وے تے بریلر موئے ویندے ہوندے ہن۔ سارے سر سٹ ڳئے، سارے۔ بدھ آلے ݙٹھا، بھئی حسن تاں میرے رعیت دے ہک جملے نال فنائی کر ݙتی۔ او سارے سر سٹی ٻیٹھے۔ این پرتے آئے مولا آلے پاسے۔ آہدا، حسن انہاں نوں چھوڑ، توں میرے نال ڳل کر، میں بندہ ویکھݨا ہے۔ اوچ تے بندہ ویکھݨا ہے جیڑھا ساہ ہی گھندا ٻیٹھا تے داد ہی نہیں ݙیندا۔ تساں مینوں وکھاوݨا جو اے بندہ ہی۔ توجہ کرے، مولا دے پاسے ݙیکھ کے بدھ آلا آہدے، میرے نال ڳل کر، چھوڑ انہاں نوں، میرے نال ڳل کر۔ مولا اوندے پاسے ݙیکھ کے فرمیندن، تیرا تے میرا تقابل فضول ہے، تیری ماں ہندا تے میری بتول ہے۔ جیو، جیو۔ بسم اللہ، بسم اللہ، زندگیاں تہاݙیاں، سلام ہے تہانوں۔ بسم اللہ، آباد رہو، زندگیاں۔ میں ایہو پڑھدا، ایہو پڑھدا۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ میں ایہو پڑھدا۔ مولا پئے فرمیندن، مولا پئے فرمیندن، تیرا تے میرا تقابل، تیری ماں ہندا تے میری بتول، میری ماں ہے عصمت، میری ماں طہارت، میری ماں ہے عصمت، میری ماں طہارت، اتے انما ہے، ݙس تیری ماں دا کردار کیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا فرمایا، یا علی، یا۔ مولا فرمایا، یا علی، زندگیاں تیریاں۔ یا علی، کوئی ہور ہے بھائی؟ یا علی۔ یا علی۔ اے داد ہوندی ہے توڑ تائیں۔ اچھا، جیڑھی داد ہݨ مینوں ملی۔ یا علی، جیڑھی داد مینوں ہݨ ݙتی نے، اینوں 15 نال ضرب ݙیو۔ ضرب ݙے لئی نے۔ اینوں ضرب ݙیو تے داد اندر رکھو۔ میں اڄ ٻجھاں تہاݙے اندر کتنی داد ہے۔ مینوں نہیں ݙسݨا جو داد کتنی ہوگی۔ حوصلہ۔ لاچی کھا لا، لاچی کھا لا۔ توجہ، توجہ کریں، توجہ۔ کملیں دے پیڑ پچھوں پائے ڳئے ہیں۔ میری تار چا توڑیندن، توجہ کریں۔ ضرب ݙتی ٻیٹھے ہو اڳلی داد نوں۔ داد اندر رکھݨی، مینوں پتہ نہ لڳے۔ آئے ہݨے میں ٻجھ لیݨا ہے تہاݙے اندر کتنی داد ہے۔ لے بھائی، جدوں مولا آکھیا نا، پیو سائیڈ تے کرو، میں اپݨی ماں دی تعریف کرینداں، تساں اپݨی ماں دی، میں اچی آواز نال کرینداں، اوئے، توں میرے کن اچ ݙس۔ ویرو، کے ݙسے ہا؟ ہائے، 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 اے جھنگ ڳئی۔ ہک واری دے، کے ݙسے ہا؟ آئیو، آئیو، تہاݙی زندگی ہووے۔ لے بھائی، ٻدھ ہلائی ڳیا۔ ٻدھ ہلائی ڳیا ویرو۔ میں کیا تینوں ݙس، سݨے، سݨے، توجہ۔ ہݨ انج ٻیٹھے مدینے دا سید۔ ݙیکھ رہیا بھئی کوئی بندہ سر چا نہیں سڳدا۔ فرمایا، میں حسن چاہواں مشرق نوں مغرب کر ݙیو، مغرب نوں مشرق، شمال نوں جنوب، جنوب نوں شمال، مرد نوں عورت، عورت نوں مرد کر ݙیواں۔ بندہ اٹھے وچالے چوں لیلے جیݙی پڳ ٻنھ کے۔ جیویں مریکݨے ݙاند ہوندن۔ حسن کیویں آکھے؟ توں مرد نوں عورت تے عورت نوں مرد کر سڳدا ہیں؟ بھائی، ویرو نے کاوڑیا کھلوتا ہئی۔ توجہ، او بھائی، اتھوں اولی الامر دی انگلی اٹھی ہے۔ اتھے آئی ہے، اڄے تائیں اوندے سر تے پڳ ہئی تے او کاوڑیا کھلوتا ہئی۔ ہݨ ہویا کیا ہے؟ او ݙیکھݨا ہے، اولی الامر دی انگلی نے سفر کیتا ہے، اشارہ ہویا ہے، توں کہیں دی دھی ہیں، توں کہیں دی ڄائی ہیں، نوی شرم آندی کہ مرداں چ آئی ہیں۔ جیو، جیو۔ بسم اللہ، تہاݙی زندگیاں، جیندے رہو، جیندے رہو، جیندے رہو، سلامت، بسم اللہ۔ زندگیاں، زندگیاں تہاݙیاں، جیندے رہو، بسم اللہ۔ یا علی، یا علی۔ بسم اللہ۔ توجہ۔ پڑھدا، پڑھدا۔ یا علی، جھنگ آلیو، پڳ نہیں رہی، بوچھݨ بݨ ڳیا۔ اڳے مرداں والا غصہ، یا ہݨ عورتاں والا شرم۔ مڑ مڑ دوپٹہ جوڑے۔ ذہن اچ خیال ہس، بیوی نوں کے آکھساں؟ اینوں آہدن امام۔ اساں شیعہ دے ان امام ہن۔ پہلے مرد نوں عورت بݨایا، عورت ذہن اچ سوچیا ہے، گھر کیویں ونڄاں، بیوی نوں کے آکھساں؟ ایݙوں امام فرمایا، گھبرا نہیں، تینوں عورت بݨایا، تیری عورت نوں تیرا شوہر بݨایا۔ مولا اوندے پاسے ݙیکھ کے فرمیندن، توں کہیں دی دھی ہیں، توں کہیں دی ڄائی ہیں، نوی شرم آندی کہ مرداں چ آئی ہیں۔ ونڄ گھر کوں اپݨا، شوہر کوں اپݨا، ونڄ گھر کوں اپݨا، شوہر کوں اپݨا، حلیہ وکھا ہے، جیڑھا ساکوں بھونکے او بے حیا ہے۔ یا بس بھائی، جݙاں برقع پوش اسیراں دیاں، جݙاں برقع پوش اسیراں دیاں۔ ہے تساں سوہݨی کیتی، پر میرے اتے سوال نہیں کیتا۔ بھئی مشتاق شاہ، ہک ڳل آکھ، یا برقع پوش آکھ یا اسیر آکھ۔ پردے دار تے قید، دوویں ڳلاں کیوں رلیندے؟ ایہو لفظ میں پتوکی پڑھیا، ہک بندے منہ تے ماتم، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میرا اشارہ سمجھے، بسم اللہ، بسم اللہ۔ سید ہاں، میں کیا کراں؟ مجبوری ہے۔ میں ویرن اے عرض کر رہا، بندے ماتم کیتا پتوکی، چہرہ زخمی ہو ڳیا، لوگ ہتھ پکڑے، اس آکھیا، مینوں مرݨ ݙیو۔ ایݙے غریب ہن سید۔ اس آکھیا، مینوں 15 سال ہو ڳئے پولیس وچ نوکری کردیاں، 15 سال وچ نہ کہیں عورت نوں کڑیاں پوائیاں، نہ میں ݙٹھیاں۔ جݙاں برقع پوش اسیراں دیاں، تھئیاں وچ دربار بلائیاں۔ اچھا، تطہیر نشین شہزادیاں کوں کیتا آݨ کے پیش۔ آہدا پیوں ݙٹھا سر شبیر دا، او تخت تلے بھائیو بھیݨاں تے بھرڄائیاں۔ کئی وار قیام رکوع کیتا دربار چ سیݨ دیاں، سیݨ دیاں ڄائیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر ہاں تہاݙے، نوکر ہاں، نوکر ہاں۔ ݙٹھا سر شبیر دا تخت تلے بھائیو بھیݨاں دے۔ یا کئی وار قیام رکوع کیتا دربار اچ سائیں دیاں جائیاں۔ سائیں راضی ہووی۔ اے بھی اچے، اے ساریاں اچا، کربلا، نجف، مدینہ، سارا کٹھا کر، سارے سید ممنون ہن جناب فضہ دے۔ ہاں، اساں اوندا ہک ادھار نسے لا سڳدے۔ 9 گھنٹے سہݨی دے اڳوں کھڑی رہی ہے، بھاویں جو ٻڈھڑی ہئی، نہ سڄا پیر چایا ہے، نہ کھٻا پیر۔ بسم اللہ، بسم اللہ کر، نوکر ہاں، نوکر ہاں۔ بسم اللہ۔ مصائب تاں میں پڑھ چھوڑے۔ 9 گھنٹے ہر کہیں قدم تبدیل کیتے۔ اس ساݙی محسنہ نے اپݨا پیر نہیں بدلیا۔ ہاں۔ کیونکہ ایندی کنڈ تے وݙی سیݨ دا متھا ہئی۔ وݙی سیݨ دے پچھے چھوٹی سیݨ، پھر لاہور دی ملکہ، اس رنگ نال۔ اتھے جناب فضہ دے نزدیک نزدیک ݙو امام کھڑے ہن۔ کھٻیوں زین العابدین، سڄیوں محمد باقر۔ اے زین العابدین دی کنڈ دے پچھے ڳل اچ رسی، ہتھ اچ رسی، 4 سالاں دی سیدزادی کھڑی۔ 9 گھنٹے کھڑݨ نال تھکی جو ہے، بھرا دے دامن نوں چھکی ݙتی۔ زین العابدین مڑ کے ݙٹھے۔ اکھاں اکھاں دے وچ ڳلاں ہوئین جو کیوں دامن نہ پئی۔ بھیݨ ٻولی۔ بی بی آہدی اے، سجاد بھرا، او میں تھک پئی آں، نروار نوں کتنی دیر اے؟ پچھ ݙے ظالم توں، میں ٻہہ رہواں، میݙے درد کریندے نے۔ جی آکھاں، جی آکھاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس، ٹھہر بھائی، سوہݨ مکاݨ ہو ڳئی۔ سیݨ تہاݙا اے ماتم قبول فرماوے، میں راضی ہاں۔ میں راضی ہاں، نیاز حسین۔ اچھا۔ اچھا، پڑھ ݙینا۔ سجاد بھرا، میں تھک پئی آں، نروار نوں کتنی دیر اے، پچھ ݙے ظالم توں۔ جی، میں ٻہہ رہواں، او میݙے درد کرے۔ بھرا کیڑھا جواب ݙتا ہے؟ بسم اللہ، سید آہدا ہے، او انعام پئے تقسیم تھیندے تیݙے پیو دے قاتل ڈھیر اے، اڄاں لٹ کربل دی، جی، او پیش تھیسی وا، ساݙی پیشی کوں۔ خیر بھائی، تو مصائب تے تیݙا مزاج بݨ ڳیا ہے۔ جے سݨنا ہے مصائب نیاز حسین، روکو نہیں، روکو نہیں، مینوں ہک وین تے پہنچݨ ݙیو۔ نظر اللہ نیاز حسین، ہک نقشہ ذہن اچ رکھ، اتنا اچا تخت شرابی دا، اتھے سامݨے کھڑیاں سیݨی، اے نال یحییٰ نبی دا روضہ، ادھے سیݨی دے پاسے دے نالوں گزردے پئن قاتل۔ ہر کوئی اپݨے حصے دا سر چائی ودے، یزید کول ویندن، انعام لیندن۔ میں ایہو سوچݨ لڳ ڳیا، جوان ٻیٹھے، آہدے اے قاتل جو سر چا کے کولوں گزرن، بھیݨاں جیندیاں رہیاں۔ میں اللہ گواہ ہے، کوشش ہوندی سخت جملہ میرے منہ چوں نہ نکلے، جوانی ماݨے۔ صرف انج نہیں، اے انعام لے کے جدوں ہٹدے ہن نا، مقتول دی ماں دے پاسے ݙیکھ کے ہسدے ہن۔ ݙر توں نہ پڑھدے، ݙر توں نہیں پڑھدے، تیں برداشت نہیں کرݨا۔ شمر بے غیرت ترائے ویری انعام سٹے۔ بھیݨیں ݙٹھے، مظلوم کربلا دی دھیاں ݙٹھے، انعام توں کھڑا رسدا ہے۔ یزید بے غیرت آکھیا، ݙس تاں سہی، تیں میرا مخالف ماریا کیویں؟ شمر نہیں ݙریا جو بھیݨیں پیاں سݨدیاں مظلوم دیاں، پتر پیا سݨدا ہے، دھیاں پئی سݨدیاں۔ نہیں ݙریا، شالا کوئی کہیں دا ہووے۔ ہݨ 12ویں بدلے لیݨے۔ آ میرا مولا، آ ساݙا ہادی، آ بدلے گھنݨ آلا۔ نہیں ݙریا شمر۔ آہدا، سݨ یزید، میں حسین کیویں مارے؟ او آہدے، پہلے زخمی کنڈ تے او زانو رکھیا، ول زلفاں وچ اے ہتھ پایا، ول کڈھ کڈھ ساہیاں ماتم او 13 واری اوندے ڳل تے خنجر ماتم۔ او میݙی ناویں ضرب تے دھی اوندی میݙے خنجر دے وچ اے ہتھ پایا، میں مار تماچے۔ آؤ بھئی، چاؤ، چاؤ۔ اے مر